ئەسسالامۇ ئەلەيكۇم. ۋەئەلەيكۇم ئەسسالام. ئابدۇكېرىم ئۇستاز، قانداق ئەھۋالىڭىز؟ ياخشى تۇردىڭىزمۇ؟ ياخشى، سالامەتچىلىك. ئۆزىڭىزمۇ ياخشىمۇ؟ سالامەتچىلىكمۇ؟ ئەلھەمدۇلىللا. بۈگۈنكى سۆھبىتىمىزنى ۋەتەندە ۋە تۈركىيەدە تېببىي ساھەدە ئوقۇغان، تۈركىيەدە چىش دوختۇرلۇق ساھەسىدە ئوقۇپ، ھازىر ئۆز ئالدىغا ئىگىلىك تىكلەپ، ئۆز ئالدىغا چىش دوختۇرلۇق ئامبۇلاتورىيەسى ئېچىۋاتقان دوكتور ئابدۇكېرىم بۇغرا ئەپەندىم بىلەن سۆھبەت ئېلىپ بارىمىز. ئالدى بىلەن، شۇنچىلىك ئالدىراش بولسىمۇ، قىممەتلىك ۋاقتىنى بىزگە چىقىرىپ، تەلىپىمىزنى قوبۇل قىلىپ، بۇ سۆھبەتنى ئېلىپ بېرىشقا كەلگەنلىكى ئۈچۈن كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز. مەن رەھمەت ئېيتىمەن. سوئالىم، چىش دوختۇرلۇقى دېگەن نېمە؟ چىش دوختۇرلۇقى چىش، چىشنىڭ ئەتراپىدىكى يۇمشاق ۋە قاتتىق توقۇلمىلار ۋە ئۇنىڭدىن باشقا، ئاستىن، ئۈستۈن ئېڭەكتىكى ۋە جاۋغايدىكى ۋە ئۇنىڭدىن باشقا، كالپۇكتىكى كېسەللىكلەرنىڭكى ئالدىنى ئېلىش، كېسەللىكلەرگە دىئاگنوز قويۇش ۋە بۇ كېسەللىكلەرنى داۋالاش بىلەن مۇناسىۋەتلىك بىر كەسپىي بۆلۈم. چىش دوختۇرلۇق فاكۇلتېتى بىلەن دوختۇرلۇق فاكۇلتېتىنىڭ پەرقى نېمە؟ يەنى كۆپىنچە، مەسىلەن، چىش دوختۇرلۇققا ئىمتىھان بېرىپ، ئۇنىڭغا كىرەلمىگەنلەر چىش دوختۇرى بولىدىغان بىر تۈركىيەدە ئاشۇنداق بىر تاللاش نېمىسى بولىدىكەن. بۇ ئىككىسىنىڭكى ئۆتۈلىدىغان دەرسلەر ئوخشاشمۇ ياكى قانچىلىك پەرق ئېتىدۇ؟ ئەمدى بۇ تىپ فاكۇلتېتى بىلەن چىش دوختۇرلۇقى فاكۇلتېتىدا ئوقۇلىدىغان دەرسلەرنىڭكى ئالدىنقى 1.5 يىل، 2 يىللىق دەرسلەر كۆپىنچىسى ئوخشايدۇ. بۇ تېمەل بىلىملەر دېگەن ئاساسىي بىلىملەرنىڭكى ھەممىسى، بۇ ئاناتومىيە، فىزىيولوگىيە، پاتولوگىيە دېگەنگە ئوخشاش بۇنداق ئاساسىي تېببىي بىلىملەر ھەممىسى ئاساسىي جەھەتتىن ئوخشاش ئۆتۈلىدۇ. ئۇنىڭدىن كېيىن بۇ ئۈچىنچى سىنىپتىن باشلاپ تېببىي ئوقۇغۇچىلار بىلەن بۇ دىش ھېكىملىكىدىكى ئوقۇغۇچىلارنىڭكى ئۆتۈلىدىغان دەرسلەر پەرق قىلىدۇ. بۇ دىش ھېكىملىكىدە بولۇپمۇ بۇ ئۇيگۇلىمىلى كلىنىكنىڭ ئىچىدىكى چىش بىلەن مۇناسىۋەتلىك قىسىم بىراز پەرقلىق بولغاچقا، تىپ فاكۇلتېتى بىلەن بۇ دىش ھېكىملىك فاكۇلتېتىنىڭكى ئوتتۇرىسىدىكى دەرسلەر ئۈچىنچى سىنىپتىن باشلاپ تامامەن ئايرىلىدۇ. بۇ كەسىپنى ئوقۇش ئۈچۈن ئوقۇغۇچىلار ئۆزىگە ياخشى بىر مەكتەپنى تاللىشى زۆرۈرمۇ ياكى ھەرقانداق بىر مەكتەپتە چىش ھېكىملىكىنى، چىش دوختۇرلۇقىنى ئوقۇسا بولاۋېرەمدۇ؟ ھەم باشقا ھەممە كەسىپتە بولغانغا ئوخشاش، بۇ چىش دوختۇرلۇقى كەسپىدىمۇ تونۇلغان ناھايىتى داڭلىق مەكتەپلەرنىڭكى ئەلۋەتتە ئاكادېمىك باشارىسى، ئۇلارنىڭكى فىزىكىي ھەر خىل شارائىتلىرى بەلكى بىر قەدەر ياخشى بولۇشى مۇمكىن، ئەمما مەيلى قايسى فاكۇلتېتتىن پۈتتۈرسە پۈتتۈرسۇن، بۇ دىش ھېكىملىكى دىپلوماسىنى ئالغاندىن كېيىن، ئوخشاش بۇ ئىنسانلارنىڭكى چىش ۋە ئېغىز ساغلىقى بىلەن مۇناسىۋەتلىك ھەر خىل داۋالاشنى ئېلىپ بېرىش بۇ يېتەرلىكىگە ۋە يېتەرلىكىگە ساھىب بولىدۇ. شۇنىڭ ئۈچۈن، يەنى چوقۇم ياخشى بىر ئۇنىۋېرسىتېتنىڭكىدىن، ياخشى بىر ئۇنىۋېرسىتېتنى پۈتتۈرۈشى شەرت ئەمەس. يەنى قايسى ئۇنىۋېرسىتېت بولسا بولسۇن، ئەمما بۇ ھېلىقى ئۇيگۇلاما، يەنى بۇ ھېلىقى پراتىك تەرىپى بەك كۈچلۈك بىر كەسىپ بولغاچقا، ئەگەر ئۆزىگە قاتتىق تەلەپ قويۇپ، مەكتەپتىن مەزۇن بولغاندىن كېيىن ۋە مەكتەپ پۈتتۈرگەندىن كېيىنمۇ ئۆزىگە قاتتىق تەلەپ قويۇپ، ئۆزىنى ياخشى يېتىلدۈرسە، باشقا فاكۇلتېتتىن مەزۇن بولغان دوختۇرلارمۇ ئوخشاش بۇ كەسىپنى ئىجرا قىلالايدۇ. سىز، مەسىلەن، بۇ كەسىپتە ئوقۇش ئۈچۈن بالىلارغا قايسى ئۇنىۋېرسىتېتنى تەۋسىيە قىلىسىز، ئەگەر تۈركىيەدە؟ ھەم تۈركىيەدە بۇ دۆلەت ئۇنىۋېرسىتېتلىرىنىڭ ئىچىدە ئەڭ ياخشى ئۇنىۋېرسىتېتلار شۇ ھاجەتتەپە ئۇنىۋېرسىتېتى، ئۇنىڭدىن كېيىن ئىستانبۇل ئۇنىۋېرسىتېتى تىپ فاكۇلتېتى، جەرراھپاشادىكى مارمارا ئۇنىۋېرسىتېتى، يېدىتەپە ئۇنىۋېرسىتېتى دېگەنگە ئوخشاش ئەڭ ياخشى ئۇنىۋېرسىتېتلار بۇلار، ئەڭ كۆكلۈك، 100 يىلغا يېقىن تارىخى بولغان ئۇنىۋېرسىتېتلار. ھەم ئاكادېمىك كادرو جەھەتتىن تۈركىيەدىكى ئەڭ ياخشى ئۇنىۋېرسىتېتلارنىڭكى بىرسى. ئەگەر بىزنىڭكى قېرىنداشلىرىمىز ئوقۇشنى خالىسا، ئەڭ ياخشى ئۇنىۋېرسىتېتلار ھاجەتتەپە، ئىستانبۇلدىكى ئۇنىۋېرسىتېت، ئەنقەرە ئۇنىۋېرسىتېتى، گازى ئۇنىۋېرسىتېتى دېگەنگە ئوخشاش مۇشۇنداق كۆكلۈك ئۇنىۋېرسىتېتلار تۈركىيەدىكى دىش ھېكىملىكى ئالانىدا ئەڭ ياخشى ئۇنىۋېرسىتېتلار ھېسابلىنىدۇ. بۇ چىش دوختۇرلۇق فاكۇلتېتىدا بايام سۆزلەپ ئۆتكەندەك، 2 يىل تەمەل تىپ بىلىملىرى تىپ فاكۇلتېتىگە ئوخشاش ئۆتۈلىدۇ دېدۇق. كېيىنكى يىللاردا دىش ھېكىملىكى، يەنى چىش دوختۇرلۇقىغا ئالاقىدار كەسىپلەر ئۆتۈلىدۇ دېدۇق. ئۇنداقتا بۇ ئۇنىۋېرسىتېت ئوقۇشى قانچە يىلدا تاماملىنىدۇ؟ قانچە يىللىق بىر ئوقۇش ئېلىپ بېرىلىدۇ؟ بۇ چىش دوختۇرلۇقى كەسپى نورمالدا تۈركىيەدە 5 يىللىق بىر ئوقۇش ھاياتىنى ئۆز ئىچىگە ئالىدۇ. بەزى ئامېرىكا ۋە ياۋروپادىكى بەزى دۆلەتلەردە بۇ چىش دوختۇرلۇقى كەسپىگە كىرىشتىن بۇرۇن بەزى مەكتەپلەردە، مەسىلەن، گۈزەل سەنئەت فاكۇلتېتىغا ئوخشاش ياكى بولمىسا مەلۇم بىر مېخانىك بىر فاكۇلتېتنى پۈتتۈرگەندىن كېيىن دىش ھېكىملىككە كىرىپ ئوقۇيدىغان مۇنداق ئۇنىۋېرسىتېتلەرمۇ بار. ئەمما تۈركىيەدىكى بۇ دىش ھېكىملىك فاكۇلتېتلىرى 5 يىل بولىدۇ. ئالدىنقى 2 يىل نورمالدا شۇ تەمەل تىپ بىلىملىرى ۋە دىش ھېكىملىكى بىلەن مۇناسىۋەتلىك بولغان ھەر خىل ماتېرىياللار بىلەن بولغان بىلىملەر بولسۇن، شۇلار ئۆتۈلىدۇ. ئۇنىڭدىن كېيىن ئۈچىنچى ۋە تۆتىنچى يىللىقتا ئاساسلىق، ئاساس قىسمى مۇشۇ كلىنىك بىلىملەر ئۆتۈلىدۇ. مۇشۇ چىش ۋە ئېغىز بوشلۇقى بىلەن مۇناسىۋەتلىك بولغان بىلىملەر. ئۇنىڭدىن كېيىن تۆتىنچى يىللىقتىن باشلاپ ئوقۇغۇچىلار ئاساسىي جەھەتتىن كلىنىكتا بۇ كېسەللەر بىلەن بىۋاسىتە ئۇچرىشىدۇ. كېسەللىكلەرنى دىياگنوز قويۇش، ھەر خىل رونتگېن فىلىملىرىنى ئوقۇش ۋە شۇنىڭ بىلەن بىر ۋاقىتتا ئاددىي بولغان بەزى بىر ئىشلەملەرنى ئۆزىنىڭكى يېتەكچى دوختۇرنىڭكى يېتەكچىلىكىدە بىۋاسىتە قول تىقىپ ئىشلەش پۇرسىتىگە ئىگە بولىدۇ. بەشىنچى يىللىقتىن تارتىپ 1 يىل تامامەن پراتىك، بۇ تۈركچىدە ئىنتېرن دەيمىز، پراتىك قىسمى بولىدۇ. شۇنىڭ بىلەن توپلام دىش ھېكىملىك فاكۇلتېتى نورمال تۈركىيەدە 5 يىل. بۇ دەرسلەرنىڭكى، يەنى ئەمەلىيەت، پراتىك قىسمى قىيىنمۇ ياكى نەزەرىيە قىسمى قىيىنمۇ؟ يەنى چىش دوختۇرلۇق قىلىش ئۈچۈن، يەنى ئەپچىل بىر قول بولۇشى لازىم دېگەن بىر سۆز بار ئىكەن، بۇ سۆز توغرىمۇ؟ بۇ چىش دوختۇرلۇقتا بۇ باشقا بىزنىڭكى تىپتىنكى باشقا ماۋۇ ئىچكى كېسەللىكلەر دېگەنگە ئوخشاش بۇ بۆلۈملەردىن ئەڭ چوڭ پەرقى، بۇ بىۋاسىتە كىشىلەرنىڭكى ئېغىزىنىڭ ئىچىدە سىز بىۋاسىتە قول تىقىپ، بىر سەنئەت خاراكتېرلىك بىر ئىشنى ئىجرا قىلىدىغانلىقىڭىز ئۈچۈن، يەنى بۇنى بىر تەرەپتىن بۇنىڭكى ساغلىق تەرىپى بولسا، يەنە بىر تەرەپتىن گۈزەللىك تەرىپى بولغاچقا، بۇنىڭدا بۇنى ئوقۇماقچى بولغان دوختۇر ئادايلىرىنىڭكى چوقۇم ئەل بېجىرىسى، يەنى بۇ قولنىڭكى بېجىرىكلىك، قابىلىيەتلىك بولۇشىنى تەلەپ قىلىدىغان بىر كەسىپ. شۇڭا باشقا ماۋۇ تىپ فاكۇلتېتلىرىغا قارىغاندا بىراز پەرقلىق. بولۇپمۇ ئەمدى ماۋۇ تەمەل بىلىملەر بىلەن بۇ كلىنىك بىلىملەرنىڭ ئوتتۇرىسىدا ئەمدى بۇ بولۇپمۇ ئالدىنقى 2 يىلدا مۇشۇ ئاناتومىيە دەيدۇ، فىزىيولوگىيە دەيدۇ، پاتولوگىيە دەيدۇ ۋە بۇنىڭدىن باشقا مۇشۇ چىش دوختۇرلۇقى بىلەن مۇناسىۋەتلىك بولغان ماتېرىياللار بىلىملىرى دەيدۇ. بۇلارنىڭكى دەرس سالمىقى بىراز ئېغىر بولغاچقا، بۇ تېئورىك قىسمى بەلكى بىراز ئېغىر كېلىشى مۇمكىن. ئۇنىڭدىن كېيىن بۇ ئۈچىنچى يىللىقتىن تارتىپ كلىنىك ئىچىگە كىرگەندىن كېيىن بىۋاسىتە كېسەللەر بىلەن بىۋاسىتە ئۇچرىشىش جەريانىدا بۇ تېخىمۇ ھېلىقى قىزىقارلىق، تېخىمۇ ئاسان بىلىنىدىغان مۇنداق بىر باسقۇچقا كېلىدۇ. شۇنىڭ ئۈچۈن بولۇپمۇ بۇ 2 يىل جەريانىدا ئالدىنقى 2 يىللىق بۇ تەمەل بىلىملەر قىسمىدا ئوقۇغۇچىلار بىراز زورلىنىدۇ. ھەتتا بۇ 2 يىل جەريانىدا بۇ بۆلۈم بەك تەسكەن، ئوقۇش ناھايىتى قىيىنكەن دەپ مۇنداق مەيۈسلىنىدىغان، كۆڭلى يېرىم بولىدىغان ئىشلار بولۇشىمۇ مۇمكىن. شۇڭا بۇلارنى ھەرگىز نېمە قىلماسلىق لازىم، يەنى ئەندىشە قىلماسلىق لازىم. بۇ 2 يىل ئۆتۈپ كەتكەندىن كېيىن ئاخىرى، بولۇپمۇ بۇ كلىنىك ئۇيغۇلانما قىسمىغا كىرگەندىن كېيىن، تېخىمۇ قىزىقارلىق، تېخىمۇ دوختۇرلارنىڭ يېتەكچىلىكىدە بىر نەرسە قىلغاندىن كېيىن ئۆزىگە بولغان ئىشەنچىسى تېخىمۇ ئارتىدۇ. بۇ بۆلۈمگە بولغان قىزىقىشىنىڭ ئارتىشىغا ئەگىشىپ، بۇلار تېخىمۇ ئاسان بولۇشقا قاراپ ماڭىدۇ. بۇ يەردە بىر قىزىق سوئال سورىسام، قەھۋە ئىچىش قولنى تىترىتىدۇ دەپ، چىش دوختۇرى قەھۋە ئىچمەيدىكەن، بۇ توغرىمۇ؟ يوق، ئۇنىڭكى بىر ئاساسى يوق. چىش دوختۇرلۇقنىڭكى، يەنى چىش دوختۇرلۇق فاكۇلتېتىدا ئېلىپ بېرىلىدىغان دۇس دېگەن ئىمتىھان، بۇ ئىمتىھان نېمىنى كۆرسىتىدۇ؟ ئوقۇغۇچىلارنىڭ بۇ ئىمتىھانغا چىرىشى مەجبۇرمۇ؟ بۇ دىش ھېكىملىكىدە ئۇزمانلىق سىناۋى، بۇ دۇس دېگەن بۇ ئىمتىھان، بۇنىڭكى تۈركچە ئاچىلىمى دىش ھېكىملىكىدە ئۇزمانلىق سىناۋى. يەنى بۇ 5 يىللىق چىش دوختۇرلۇق كەسپىنى پۈتتۈرگەن ئوقۇغۇچىلار ئۇنىڭدىن كېيىن مەلۇم بىر كەسىپنىڭ ئىچىدە ئۆزى تېخىمۇ مۇتەخەسسىسلىشىپ، ئاشۇ بۆلۈمدە ئوقۇشنى خالايدىغانلار كىرىدىغان بىر ئىمتىھان. ھازىر بۇ پۈتۈن دۇنيادا بۇ دىش ھېكىملىكى بۇ كەسپىنىڭكى تېخىمۇ كەسىپلىشىشىگە، تېخىمۇ ئىنچىكە بۆلۈملەرگە ئايرىلىشىغا ئەگىشىپ، بۇ چىش دوختۇرلۇقى كەسپىمۇ ھازىر سەككىز كىچىك تارماق ئانا بىلىملىرىگە بۆلۈنۈپ كەتتى. شۇڭا ھازىر بۇ چىش دوختۇرلۇقى كەسپىدىمۇ ھەممە دوختۇر مەن چىش دوختۇرى بولدۇم دەپ، ھەممە ئىشلارنى ئۆزى قول تىقىپ قىلىدىغان ئىشلار ئاساسىي جەھەتتىن تۈگەپ قالدى. مەسىلەن، بۇنىڭ ئىچىدە چەنە جەرراھىيىسى بۆلۈمى دەيدۇ، ئورتودونتى دەيدۇ، پېدودونتى دەيدۇ، پېرىيودونتولوژى دەيدۇ. بۇلارنىڭكى ھەممىسى چىشنى داۋالاش، چىش سېلىش، چىشنىڭكى مىلىكى بىلەن بولغان مۇناسىۋىتى، مەسىلەن، كىچىك بالىلارنىڭكى، 3 ياشلىق، 4 ياشلىق، ھەتتا 2 ياشلىق بالىلارنىڭكى چىشىنى داۋالايدىغان بۇ بۆلۈملەرنىڭ ھەممىسى ناھايىتى ئىنچىكە ئايرىلىپ كەتتى. شۇڭا بۇ دۇز ئىمتىھانىغا كىرىپ، بۇ ئىمتىھاندىن ئۆتكەندىن كېيىن، مۇشۇ سەككىز ئانا بىلىم دالىنىڭ ئىچىدە ئۆزىنىڭكى پۇئانى يەتكەن ۋە ئۆزى خالىغان بىر بۆلۈمنى تەرجىھ قىلىپ، بۇ بۆلۈمدە ئۇزمانلىق، يەنى بۇ مۇتەخەسسىسلىشىش يۆنىلىشىگە قاراپ ماڭىدۇ. بۇنى 4 يىل ياكى بولمىسا 5 يىل ئوقۇغاندىن كېيىن، دوكتورا ياكى ئۇزمانلىق ئوقۇغاندىن كېيىن، مۇشۇ بۆلۈمنىڭ ئىچىدە مەخسۇس مۇتەخەسسىس بولۇپ، ئۆزىنىڭ كەسپىدە مۇشۇ بۆلۈمدە داۋام قىلىدۇ. يەنى بۇ ئىمتىھانغا كىرىش كىرمەسلىكى ئوقۇغۇچىلارنىڭ مەكتەپ پۈتتۈرگەندىن كېيىن خىزمەت تېپىش تاپماسلىقىدا مۇھىم بىر رول ئوينايدۇ دېسەك توغرا بولامدۇ؟ بۇ چىش دوختۇرلۇق كەسپىنى پۈتتۈرگەندىن كېيىن، بۇ نورمال چىش دوختۇرى بولاپ چىقىدۇ. نورمال چىش دوختۇرى دىپلوماسىنى ئالىدۇ. ئەمما بۇ ئۇزمانلىق دىپلوماسىنى ئالغاندىن كېيىن ئۇنىڭكى سالاھىيىتى بىر بەلباغ تېخىمۇ يۇقىرى كۆتۈرۈلىدۇ دېگەن گەپ. يەنى ھازىر بولۇپمۇ مۇشۇ تۈركىيەدىمۇ ناھايىتى ئومۇملىشىشقا باشلىدى. نورمال چىش دوختۇرىدىنمۇ بەكرەك قايسى بۆلۈمدە ئۇزمانلاشقان، مۇتەخەسسىسلەشكەن مۇشۇنداق دوختۇرلار بولسا، ئۇلارنىڭكى ئىش تېپىش نىسبىتى تېخىمۇ يۇقىرى، ھەم مائاشى تېخىمۇ يۇقىرى، ھەم ئۇ مەخسۇس بىر كەسىپتە كەسىپلەشكەن بولغاچقا، ئۇ ئىشىگە بولغان ھېلىقى نېمىسى تېخىمۇ يۇقىرى ئەمدى. مەسئۇلىيەتچانلىقى ۋە بۇ ئىشتا تام بىر مۇتەخەسسىس بولۇپ چىققانلىقى ئۈچۈن قارشىسىدىكى بىمارلارغا بېرىدىغان بۇ ئىشەنچمۇ تېخىمۇ يۇقىرى بولىدۇ. ئەمما دىش ھېكىملىكى فاكۇلتېتىدىن پۈتتۈرگەندىن كېيىن چوقۇم بۇ دۇز ئىمتىھانىغا كىرىپ بىر مۇتەخەسسىس بولاش مەجبۇرىيىتى يوق. رەھمەت. ئوقۇش پۈتتۈرگەندىن كېيىن ئوقۇغۇچىلار قانداق يەرلەردە خىزمەت قىلالايدۇ؟ يەنى ئاكادېمىك خىزمەت قىلىش ئۈچۈن ئوقۇغۇچىلار نېمە ئىشلارنى قىلىشى لازىم؟ ئوقۇش پۈتتۈرگەندىن كېيىن، بۇ تۈركىيە شەرتلىرىدە ھازىر نورمالدا دىپلوماسىنى ئالغاندىن كېيىن بىرسى دۆلەتنىڭكى ئېغىز ۋە دىش ساغلىقى مەركەزلىرى ۋە ساغلىق مىنىستىرلىكىگە باغلىق بولغان مۇشۇنداق دوختۇرخانىلار بار. ئۇلارغا ئاتاما قىلىپ، ئۇ دوختۇرخانىلاردا ئىشلەش شارائىتىمۇ بار. ئۇنىڭدىن كېيىن، يوق، مەن دۆلەتتە ئىشلىمەيمەن، مەن ئۆزەم شەخسىي، خۇسۇسىي تەرەپتىن ئۆزەمنى تەرەققىي قىلدۇرىمەن دېسە، بۇلار ياكى ئۆزى مۇئايىنەخانا ئېچىش شارائىتىمۇ بار، ياكى بولمىسا مۇشۇنداق كلىنىكلەردە، مەركەزلەردە ئىشلەش شارائىتىمۇ بار. بۇ تامامەن چىش دوختۇرلىرىنىڭكى ئۆزىنىڭكى تاللىشىغا ۋە تەرجىھىگە باغلىق بىر ئىش. سەن ئاكادېمىك خىزمەت قىلىش ئۈچۈن، مەسىلەن، ئۇنىۋېرسىتېتتا ئوقۇتقۇچى بولۇپ قېلىپ قېلىش، ئۇنىڭ ئۈچۈن يۇقىرىلاپ ئوقۇش كېرەك، دېمە؟ بىر ئاكادېمىك ھاياتىغا داۋام قىلىش ئۈچۈن چوقۇم بۇ دۇز ياكى بولمىسا بۇ دىش ھېكىملىكىندە دوكتورا دېدىمىز، بۇ ئىمتىھانلارغا كىرىپ چوقۇم يا دوكتورا سەۋىيەسىدە ئوقۇش لازىم، ياكى بولمىسا دۇز ئىمتىھانىغا كىرىپ چوقۇم مەلۇم بىر بۆلۈمدە شۇ مۇتەخەسسىسلىشى ۋە ئۇزمانلىقىنى چوقۇم ئالغان بولۇشى لازىم. ئۇنىڭدىن كېيىن ئۇنىۋېرسىتېت دوختۇرخانىلىرىدا، فاكۇلتېتلاردا ئاكادېمىك ھاياتىغا ئاتىلىپ، ئۇنىڭدا داۋام قىلالايدۇ. ئاخىرىدا سىز بىر چىش دوختۇرى بولۇش سۈپىتىڭىز بىلەن مۇشۇ چىش ساقلىقى ئۈچۈن بىزنىڭ خەلقىمىزگە نېمىلەرنى تەۋسىيە قىلىسىز؟ مەن بىر چىش دوختۇرى بولۇش سۈپىتىم بىلەن، مەن بۇرۇنمۇ شۇنداقتىم. بىز بولۇپمۇ بۇ تۈركىي مىللەتلەر، بولۇپمۇ بىز ئۇيغۇر مىللىتى ئۆزىمىزنىڭكى چىش ساغلىقىغا بولغان كۆز قارىشىمىز بەلكى بىراز تۆۋەن دەپ ئويلايمەن. بۇنىڭ ئىچىدە ھەر خىل سەۋەبلەر بار. خىتاينىڭكى ئۇزۇن يىللاردىن بېرى بۇ ئېلىپ بېرىلىۋاتقان ھەر خىل سىياسەتلىرىمۇ بۇنىڭ ئىچىدە بولۇشى مۇمكىن. بىزنىڭكى مىللىتىمىزنىڭكى بىلىم سەۋىيەسىنىڭكى، بۇ ساقلىققا بولغان كۆز قارىشىنىڭكى تۆۋەن بولۇشى، بۇلارنىڭكى ھەممىسى ناھايىتى جىق ئامىللاردىن تەسىرگە ئۇچرايدىغان بىر جەريان. شۇڭا بىزنىڭكى، مەن ئۇيغۇر قېرىنداشلىرىدىن تەلەپ قىلىدىغىنىم، بۇ چىش بىزنىڭكى بىر ئورگانىمىز. بىزنىڭكى بىر يۈرەك، ئۆپكە، بۆرەككە ئوخشاش، شۇنىڭغا ئوخشاش، بىزنىڭكى 10 پارمىقىمىزغا ئوخشاش، بۇمۇ بىر ئورگان. ئاللا بىزگە 32 چىش بەرگىنى بىلەن بۇلارنى بىز ياخشى ئاسرىمىساق، بۇلارنىڭكى ساغلىقىغا دىققەت قىلمىساق، بىر تال چىشنى چۈرۈتۈش ياكى بىر تال چىشنى تارتىۋېتىش بىلەن بىللە، بۇنىڭكى ئارقىسىدىن نۇرغۇنلىغان ئەگەشمە كېسەللىكلەر كېلىپ چىقىدۇ. يەنى بۇ يۈرەككە، بۆرەككە دىرەك بىۋاسىتە تەسىر كۆرسىتىدىغان مۇنداق ئامىللىرىمۇ بولىدۇ. ئۇنىڭدىن كېيىن بۇ كىچىك ياشتا بۇ چىشلارنى قۇرت يەپ كېتىش، ئۇنىڭدىن كېيىن، بۇ چىش بولاپتۇ، بۇ سۈت چىشى بولغاندىن كېيىن، كېيىن چىقىدۇ دەپ ئۇلارنى تارتىۋېتىش. بۇلار كېيىنكى زامانلاردا نۇرغۇن بىز خىيال قىلالمايدىغان باشقا ئامىللارنى كەلتۈرۈپ چىقىرىدۇ. چىشلار، بۇ كەلگەن ئانا چىشلىرى مايماق، ھەر خىل بۇ كېلىشى كېرەك بولغان يەردىن ئەمەس، ھەر خىل يەرلەردىن قالايمىقان چىقىشقا باشلايدۇ. شۇنىڭ بىلەن بىللە بۇ قالايمىقان چىشلارنى ئوڭشىتىمەن دەپ ھەم نۇرغۇن كۈلپەت چېكىدىغان، ماددىي جەھەتتىمۇ نۇرغۇن بىر كۈلپەتلىك بىر ئىشلەمگە كىرىدىغان مۇنداق ئەھۋاللارنى كەلتۈرۈپ چىقىرىدۇ. شۇڭا بىز ھەممىمىز ئۆزىمىزنىڭكى چىش ساغلىقىمىزنى چوقۇم بەك ياخشى ئاسرىشىمىز، بالىلىرىمىزنى بولۇپمۇ 3 يېشىدىن باشلاپ چوقۇم چىشىنى چوتكىلايدىغان ياخشى بىر ئادەتنى يېتىلدۈرۈشىمىز، بولۇپمۇ ئۆزىمىزنىڭكى پەرزەنتلىرىدىن باشلاپ مۇشۇ ئاسېتلى كولا دەيدۇ، فانتا دەيدۇ، مۇشۇنىڭغا ئوخشاش نەرسىلەرنى قەتئىي بەرمەسلىك. شېكەر، چوكولاتاغا ئوخشاش، بۇ ژېلىبونغا ئوخشاش مۇشۇنداق ياپۇشقان، يېگەندىن كېيىن چىشنىڭكى ئۈستىدە بىر ياپۇشقان بىر تاباكا قاپ قىلىپ چىشنىڭكى چۈرۈشىنى تېزلەشتۈرىدىغان مۇشۇنداق يېمەكلىكلەردىن، بولۇپمۇ بۇ پاكېتلەنگەن ئامبالاژلى، بۇ تۈركچىدە ئابۇر جۇبۇر دەيدىغان مۇشۇنداق بىر نەرسىدىن چوقۇم پەرزەنتلىرىمىزنى ئۇزاق تۇتۇشىمىز ۋە ئەڭ ياخشىسى بۇ چىش ساغلىقىنىڭكى نەقەدەر مۇھىم ئىكەنلىكىنى، بىزنىڭكى بۇ كېيىنكى مەيلى بۇ ئىجتىمائىي جەمئىيەتتە بولسۇن، مەيلى ئۆزىمىزنىڭكى كېيىنكى ساغلىق ھاياتىمىزدا بولسۇن، ئىنتايىن مۇھىم بىر ئورگان ئىكەنلىكىمىزنى كىچىكىمىزدىن باشلاپ بالىلىرىمىزغا ياخشى چۈشەندۈرۈپ، مۇشۇ ياخشى ئادەتنى يېتىلدۈرۈشىمىز لازىم. ئاخىرىدا سورايدىغىنىم، سىز مۇشۇ كەسىپكە باشلىغاندىن تارتىپ ھازىرغىچە بولغان مۇشۇ كەسىپكە ئالاقىدار جەرياننى بىر سۆزلەپ بەرگەن بولسىڭىز، قانداق باشلىدىڭىز، ھازىر قايسى سەۋىيەدە؟ مەن 2002-يىلى بىزنىڭكى ۋەتىنىمىزدە تېببىي ئۇنىۋېرسىتېتنىڭكى ئېغىز ۋە دىش ساغلىقى بۆلۈمىدىن مەكتەپنى پۈتتۈردۈم. ئۇنىڭدىن كېيىن 3 يىل ئۈرۈمچىدە چىش دوختۇرى بولاپ، 3 يىل ئۇ يەردە بىر كلىنىكتا ئىشلىدىم. مەن 2005-يىلى تۈركىيەگە كەلگەن، 2005تىن 2006-يىلغىچە ئىستانبۇل ئۇنىۋېرسىتېتى تۈركچە بۆلۈمىدە 1 يىل تۆمەردە ئوقۇدۇق. ئۇنىڭدىن كېيىن بۇ دوكتورا پروگراممىغا گازى ئۇنىۋېرسىتېتى ئورتودونتى بۆلۈمىگە قازىنىپ، ئۇ يەردە 6 يىل دوكتورامنى پۈتتۈرگەن بولدۇم. ئۇنىڭدىن كېيىن 2013-يىلدىن باشلاپ بىزنىڭكى ئاقسارايدا، كىرشەھىردە بىر ئىككى كلىنىك بار. ئۇنىڭدىن كېيىن ھازىر بۇ ئەنقەرەدە ئۈچىنچى كلىنىكنىڭكى قۇرۇلۇش سەھىپىسىدە ھازىر. ئاساسلىقى مەن مۇشۇ ئورتودونتى بۆلۈمى، يەنى بۇ چىشتىكى ۋە بۇ ئاستىن ئۈستۈن ئېڭەكتىكى ھەر خىل بۇزۇقلۇق، چىشنىڭكى ئاشۇنداق ھەر خىل ئەگرى، مايماق چىققان چىشلارنى ئوڭشاش ۋە چەنىدىكى بەزى دۈزەنسىزلىكلەرنى ئوڭشاش شۇ بۆلۈمىدە ئۆزۈمنىڭ كەسپىدە خىزمىتىمنى داۋام قىلىۋاتىمەن. سىز شەرقىي تۈركىستانلىق ئوقۇغۇچىلارغا چىش دوختۇرلۇق كەسپىدە ئوقۇشنى تەۋسىيە قىلامسىز تۈركىيەدە؟ مەن شەخسەن شەرقىي تۈركىستانلىق قېرىنداشلىرىمىزغا، سىڭىللىرىمىزغا، ئىنىلىرىمىزغا بۇ چىش دوختۇرى بۆلۈمىدە ئوقۇشىنى ناھايىتى يۈكسەك بىر ئاۋاز بىلەن تەۋسىيە قىلىمەن. چۈنكى بۇ چىش دوختۇرلۇقى كەسپى بۇنىڭدىن كېيىنكى ھاياتىمىزدىمۇ ناھايىتى بۇ جەمئىيەتنىڭكى تەرەققىي قىلىشىغا ئەگىشىپ، بۇنىڭدىن كېيىنمۇ ناھايىتى ئۆلمەيدىغان بىر كەسىپ. ھەم ماددىي جەھەتتىن بولسۇن، ھەم ئۆزىمىزنىڭكى بۇ دۇنيالىق ياكى ئۇ دۇنيالىق بولسۇن، ئىنسانلارغا ناھايىتى چوڭ خىزمەت قىلالايدىغان ياخشى بىر كەسىپ. شۇڭا مەن سىڭىللىرىمىزنى، ئىنىلىرىمىزنى ياخشى ئوقۇپ، بۇ بۆلۈمدە تېخىمۇ يېتىشكەن ئۆزىمىزنىڭكى قېرىنداشلىرىمىزنىڭكى بولۇشىنى تەلەپ قىلىمەن ۋە ئارزۇ قىلىمەن. قىممەتلىك تەجرىبىلىرىڭىزنى بىز بىلەن ئورتاقلاشقانلىقىڭىز ئۈچۈن كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز. مەن سىلەرگە كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمەن. بۇ پۇرسەتنى ماڭا بەرگەنلىكىڭلار ئۈچۈن، قېرىنداشلىرىمىزغا، خەلقىمىزگە مۇشۇنداق بىر بىلگى بېرىش پۇرسىتىنى ماڭا سۇنغانلىقىڭلار ئۈچۈن مەن كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمەن. رەھمەت، ئۇستاز.